۽ مان وارا ساٿيو السلام عليڪم. هيء ڌرتي منهنجي شاهد آ مون ڪڏهن ڪيٻايو ناهي. هيء ڌرتي منهنجي شاهد آ مون ڪڏهن ڪيٻايو ناهي. ڪنڌ ڪپرائڻ ڄاڻيان ٿو، ڪنڌ ڪپرائڻ ڄاڻيان ٿو، مون ظالم اڳيان سر جهڪايو ناهي، مون ظالم اڳيان سر جهڪايو ناهي. نيزي جي نوڪ اڳيان لکي تاريخ اٿم، نيزي جي نوڪ اڳيان لکي تاريخ اٿم، مون ظالم اڳيان سر جهڪايو ناهي، مون ظالم اڳيان سر جهڪايو ناهي. اڄ منهنجي تقرير جو عنوان اها عظيم ڌرتي آهي، جنهن جي لاء آئون ته ڇا پر پوري دنيا جا ليکڪ لکندا رهن، بيان ڪندڙ بيان ڪندا رهن، پر پوء به هن سنڌ ڌرتيء جي شان کي، هن سنڌ ڌرتيء جي مان کي، هن سنڌ ڌرتيء جي مرتبي کي ۽ هن سنڌ ڌرتيء جي ٽوپي ۾ ٺهيل محراب کي بيان ڪرڻ جي صلاحيت نٿا رکن. منهنجا پيارا دوستو! هيء سنڌ جيڪا 5000 سال پراڻي تهذيب رکي ٿي، هيء سنڌ جيڪي باب الاسلام سڏيو وڃي ٿو، هيء سنڌ جيڪا پوري دنيا ۾ مهمان نوازيء سان مشهور آهي، هيء سنڌ جنهن ۾ سچل سرمست جهڙا شاعر، هيء سنڌ جنهن ۾ ڀٽائيء گهوٽ جهڙا شاعر رهن. منهنجا پيارا دوستو! اسان جي سنڌي قوم شروع کان ئي باادب قوم رهي آهي. اسان جي هن سنڌي ٽوپيء ۾ محراب انهيء ڳالهه جو چٽو ۽ واضح ثبوت آهي. اسان جي اڄ انهيء سنڌي قوم کي مذهبي فسادن جي ور ٿو ڄاڻيو وڃي. هاڻي مان پوري دنيا جي رياست کان سوال ٿو ڪريان، ڇا اهي سنڌ ڌرتيء جا نعمت ٿي ٿا سگهن؟ نه، هرگز نه. جن جن جوڌن پنهنجي جانيون هن سنڌ ڌرتيء لاء قربان ڪيون، اڄ به اهي جانيون اسان جي دلين تي راڄ ٿيون ڪن. جو جيء جياري سو جيئندو رهندو، جو جيء جياري سو جيئندو رهندو، جو آ مجاري سو جيئندو رهندو، مون کي تاريخ ۽ تقدير ڏني پڪ آهي، جيڪو سنڌ سنواري سو جيئندو رهندو، جو سنڌ سنواري اهو جيئندو رهندو. منهنجا پيارا دوستو، اسان جي هيء اها سنڌ ڌرتي آهي جنهن جوڌي سومري جهڙا دلير ڏنا آهن. هيء اها سنڌ ڌرتي آهي جنهن بينظير ڀٽو ۽ جي ايم سيد جهڙا سياستدان ڏنا آهن. منهنجا پيارا دوستو! جڏهن به سنڌ ڌرتيء جي دشمنن سنڌ ڌرتيء کي نستو نابود ڪرڻ جي ڪوشش ڪئي آهي ته سنڌ ڌرتيء جي نوجوانن انهن جو نام و نشان مٽائي ڇڏيو آهي. هاڻي آئون وقت کي نزاڪت ۾ رکندي آخري شعر پڙهي پنهنجي جاء رکندس. جاء وٺندس. نه رياست جا يار آهيون نه وڏيرن جا ڪمدار آهيون. نه رياست جا يار آهيون نه وڏيرن جا ڪمدار آهيون. آزاديء لاء وڙهون ٿا اي سنڌ تنهنجا ڪنڌار آهيون. سنڌ تنهنجا ڪنڌار. جيئي سنڌ. قابل تعريف اسپيچ آ. توهان کي تاڙيون ٻڌائيندي توهان کي اسپيچ پسند آئي هوندي.